क्या नाम है बच्चे आपका? अब्दुल गनी। कौन से पारे का टेस्ट है? 16 का। 16वें पारे का। 16वें पारे में पढ़ो। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वयक़ूलुल इंसानु अइज़ा मा मित्तु लसौफ़ उख़रजु हय्या। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويقول الإنسان أإذا ما مت لسوف أخرج حيا. أولا يذكر الإنسان أنا خلقناه من قبل ولم يك شيئا. فوربك لنحشرنهم والشياطين ثم لنحضرنهم حول جهنم جثيا. ثم لننزعن من كل شيعة أيهم أشد على الرحمن عتيا. ثم لنحن أعلم بالذين هم أولى بها صليا. وإن منكم إلا واردها كان على ربك حتما مقضيا. ثم ننجي الذين اتقوا ونذر الظالمين فيها جثيا. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين كفروا للذين آمنوا أي الفريقين خير مقاما وأحسن نديا. وكم أهلكنا قبلهم من قرن هم أحسن أثاثا ورئيا. قل من كان في ऊंची आवाज से पढ़ो, الضلالة खुल के पढ़ो शाबाश, فليمدد डर डर के له नहीं पढ़ो, ऊंची आवाज الرحمن से पढ़ो शाबाश, सोना مدا. करके पढ़ो। حتى إذا رأوا ما يوعدون إما العذاب وإما الساعة فسيعلمون من هو شر مكانا وأضعف جندا. ويزيد الله الذين اهتدوا هدى. والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير مردا. बस बच्चे अब यहाँ से पढ़ो। वलक़द क़ाल लहुम हारून मिन क़ब्ल। بسم الله الرحمن الرحيم. ولقد قال لهم هارون من قبل يا قوم إنما فتنتم به وإن ربكم الرحمن فاتبعوني وأطيعوا أمري. قالوا لن نبرأ عليه عاكفين حتى يرجع إلينا موسى. قال يا هارون ما منعك إذ رأيتهم ضلوا ألا تتبعن أفعصيت أمري. قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي. قال فخذ قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي. قال يا ابن أم لا تأخذ بلحيتي ولا برأسي إني خشيت أن تقول فرقت بين بني إسرائيل ولم ترقب قولي. قال فما خطبك يا سامري. قال بصرت بما لم يبصروا به فقبضت قبضة من أثر الرسول فنبذتها وكذلك سولت لي نفسي. قال فاذهب فإن لك في الحياة أن تقول لا مساس وإن لك موعدا لن تخلفه وانظر إلى إلهك الذي ظلت عليه عاكفا لنحرقنه ثم لننسفنه في اليم نسفا. إنما إلهكم الله الذي لا إله إلا هو وسع كل شيء علما. كذلك نقص عليك من أنباء ما قد سبق وقد آتيناك من لدنا ذكرا. من أعرض عنه فإنه يحمل يوم القيامة وزرا خالدين فيه وساء لهم يوم القيامة حملا.
यौम युनफ़ख़ु फ़िस्सूरि व नहशुरुल मुजरिमीना यौमइज़ ज़ुरक़ा यतख़ाफ़तून बैनहुम इन लबिस्थुम इल्ला अशरा नहनु अअलमु बिमा यक़ूलून इज़ यक़ूलु अमसलुहुम तरीक़तन इन लबिस्थुम इल्ला यौमा। बस ठीक है बच्चे, पास हो गए माशाल्लाह। कितने सवाल गिरदान हो गए? 16। ठीक है माशाल्लाह। अमल को सारे मुकम्मल करो। इस साल वफाकुल मदारिस का हिफ्ज़ का इम्तिहान दो, पास करो, फिर आपको इंशाअल्लाह तजवीद में दाखिल करना है इंशाअल्लाह।